تو پدا گندے کہ الودق یخرج من خلاله، تو گندے کہ اے گوہریں ترمپ چہ ہمے جمرا شلان و بنا رچان۔ ترمپ، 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 نرم، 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 پرگے بچارے ہورا ایر دا۔ پورے گوشے آپیں کہ یک ٹوہیں زنڈیں کوری چیزے دپا پچ کپے کنے، چہ پیم گوں تیزی آپ رومبانے بی، ہمے پیما چہ برزا ہرکہ ترمپ حساب ہے۔ لیکن اللہ ہما احکامانی مطابقا ترند گوارگے وقتی کہ حکم کے جمرے ہور تیز رچی تو نرمی بھی ہے، نرم نرم رچی۔ وینزل من السماء من جبال، ہمے پیما اللہ رب العزت ایرگیجی چہ برزا من جبال، کوہانی پیمیں جمر۔ جبال ادا ہم ہما بزین و تہمنتہیں کوکر۔ پدا چہ اے کوکراں آ ہور و آ تیز و نرمیں گوارگا ابید، چہ آئی علاوہ دگہ یک ندارہ اے پیم ہم بیتیں کہ فیہا من برد، بزاں مزنیں ترونگل، چہ گرگ بوت پائے پائے، نیم نیم کیلو وزن جنت۔ اے گڑا چے پشتگی جان؟ اے کور و اے پیش و اے دراچ و اے کشار و اے ماچ و ہرچی کہ بیت، چوپنت و ژند کن، یعنی ماشینانی شیشہ پرشتگ۔ ہمے اندازہ۔ فیصیب به من یشاء ویصرفه عن من یشاء۔ اللہ مرضی و مہربانی بی۔ کسے ءَ را چہ اے ترونگلاں کامپولا بلگی، یا اللہ پاک ءَ را حفاظت کنت و اے آئی سرا مہ کپنت، دون بوت کن۔ یعنی ہما بی کہ اللہ لوٹتا۔ و باز جاگہ بیر کپنت، نفتی ہم گوشنت، گرندی ہم گوشنت۔ آ کہ کپنت اللہ ءِ امرا یک ہورے کہ آپی آ چیز اللہ امان بدن کہ ہر جا کہ کپی آ جاگہ ہما دمانا مان داری۔ ہمود سوچی تو خشک و خاکی کن تو کلیت۔ اللہ ءِ امر ادرا ہمیں آپے و ہمیں دنزے تہا ہیں۔ یک جمر، یک غبارے، دوتے پیمیں یک چیزے۔ نظر کیت و جاہ کیت کہ گوشے مزنیں تہمنتہیں کوہانی تلاراں ہشیمیں۔ بلے دنز۔ و چہ ہمدا ہمیں آپ کہ رچن کلیں دنیا یا مان پتایاں تو کلیں دنیا یا چیر تریناں تو اے طوفان ہم بنت تو آبادی ہم کاراں تو بربادی ہم کاراں تو چے بی چے نہ بی، ادرا چہ ہمیں اللہ ءِ امر۔ گڑا تو ندیستا؟ ہمیشہ فرمان کہ الم تر ان اللہ یزجی سحابا ثم یؤلف بینہ۔ اے ہمے جمرانی تہا۔ و جمرت دگہ یک چیزے، یکاد سنا برقہ یذہب بالابصار۔ اے جمرے تہا یک گروگے ہم بی۔ گروگ۔ یکاد البرق یخطف ابصار۔ اے گروگ ہمے شہم ءِ ترندی و تیزی و بازی ہمے اندازہ کہ یکاد سنا برقہ یذہب بالابصار، کہ اشی ہمے تپناکی و اشی روشن پورا گوشے چمانی روشنا خلاص کا، کور کا۔ مرو بوتا باز بہ ہمنچو کہ اللہ رب العزت وتی حفظ و امان تھا بداری۔ تو اے بنی آدم تو کئے؟ وقتی کہ ہر چیز اللہ ءِ تسبیح بیان کنوک و اللہ ءِ ذکر و پاکی و بے عیبی بیان کنوک، گڑا تو کئے؟ تو پہ چہ اے رمب پرچہ پشت کن؟ تو وترا پشت مگیش۔ چہ اے رحمت و چہ اے نعمت و چہ اے سعادتاں ببو ہما طرفا کہ اللہ رب العزت ءَ نور و ایمان و عاقبت خیر ءِ راہ و رہبند کرتگ انت، ہما طرف ءَ دلگوش کن، وتا پہ مراد و سوبمند بکن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔